في واحد يعني لاني انا ما انام افصل التلفون، وذيك الليله نسيته، خلته مفتوح، نمتم بالليل، سمعتوا الصرير حقه، فتحت السماعه، قالكم شفصله، قلت لعل السائل احوج مني الى النوم. رفعته، السلام عليكم. وعليكم السلام، إيه معك؟ قال والله يا شيخ زوجتي خرجت الساعة 8 إلى الآن لم ترجع. الآن الساعة، قال له كم؟ لأنه عندي ظلام، ما قال لي 12. قال له لعل معها أم خرجت إليه. قال ما بش أمي بالقرية. أقول له وأبوي ما هوش متزوج؟ قال له أبوي بالقرية. قل لعل معها أخت تزورها. قال لا، ولا معها أخت ولا شيء. قلت له لعل بعض النساء معهن هذا الأيام في المساجد حلقات وحفظ قرآن ومحاضرات. قال ما تعرفش المسجد. قلت له لعلها مولدة، جاءوا لها هي واحدة تولد من قد له عذر. قال ولا بواحدة. قلت له لعل واحدة من زميلته معرس جاءت تطلبه تصير تعرس معه وتحضر يعني خطوبته. قال ولا شيء من هذا كله. قلت له لعل جارته ترقد. قال مخرج خرج متزين متعطر لابس وخرج. يعني أنا أحرجت بالموقف، يعني مو قل له اكذب عليه ولا حتى قال له طلق، يعني مسألة باردة، شي خليه ترقد للصبح قل له مع السلامة ولا تطلق، كلمة بارد. وامرأة بنت 35 سنة تزينت تعطرت تخرج يعني الساعة 8 الساعة 12 لم تعد، لم يكن معها صديق ولا معها وظيفة ولا شيء، يعني أحرجت فقلت له حمي لي ما لما ترجع، دفئ لي ما لما ترجع مع إلا واطبق. يعني وأنا إلى التاريخ وأنا محرج من هذا الجواب، لكن يعني بو من كلفني ها إيه. ما أقول له، فتحت له المعاذير كلها وإذا هو يرفضها، إن هي قلت له هي دفئ لي ما يا ابني لما ترجع مع إلا وغلق. يعني هذا مما أحرج.